منگ دبیارے کورن ہے پاکستان تحریک انصاف قیدی نمبر 804 تس انتہائی مجدور او انشاءاللہ دا اختیار تا سورا کر دے او دا اوٹ بوم قیدی نمبر 804 تا ملا انشاءاللہ پاکستان تحریک انصاف سرا او دم قائد سرا سنگا ادھے دلے انشاءاللہ دا قام برنبائی سکی گی مانگستاسو انتہائی مشکوریو انتہائی ممنونیو ڈیرہ ڈیرہ مدرا ڈیرہ ڈیرہ میرا بانی انتیشیب نہیں اونبے ہوتے منیسی قربان انشاءاللہ میں عمران خان جنہ چلے چیر گھردن میں عمران خان نہ چھوڑے سا انشاءاللہ آج میرے لئے بہت کرو